عیسی از خودشٚ مردن حرف زنه. الأن می جان در اضطرابه، چی بگم؟ آیا بگم، پئر، مر از ا ساعت آزاد کون؟ اما به هه دلیل من به ا وخت فأرسم. پئر، تی نام جلال بدن. او وخت ندای از آسمان فأرسه کی جلال بدم و بازم دهم. پس مردومی کی اویه ایسه‌بید، انه بیشنوستیدی و بوگفتیدی، رعد بو. دیگرأن بوگفتیدی، ایتأ فرشته اونٚ امرأ حرف بزه. عیسی بوگفته، ا ندا شیمی وستی بو، نه می وستی. الأن زمانٚ داوری‌یٚ ا دونیایه. الأن رئیسٚ ا دونیا بیرون تأوده به. و من وختی کی از زیمین بلند بم، همه‌یه به طرفٚ خودم اورم. اون ا حرفأنٚ امرأ ایشاره به مرگی بوکوده کی اون انتظار دأشتی. مردوم بوگفتیدی، طبقٚ اونچی کی از تورات بیشنوستیم، مسیح تا ابد باقی مأنه. پس چوطویه کی گه انسانٚ پسر بأید بلند به؟ ا انسانٚ پسر کییه؟ عیسی اشأنه بوگفته، تا مدتٚ کمی نور شیمی امرأ ایسه. پس تا مدتی کی هنوز نور دأریدی، راه پیشید. مبادا کی تاریکی شمره بیگیره. اونی کی تاریکی میأن راه شه، نأنه کویه شوئون دره. تا زمانی کی نور دأریدی، به نور ایمأن بأورید، تا نورٚ زکان بیبید. وختی ا حرفأنه بزه، از اویه بوشو و خودش از اوشأن پنهان کوده.